اللہ اکبر اللہ اکبر۔ عمر امیر روشن ضمیر ہائے عمر تے لوگو پیر علی دا وی پیر ہو عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں ہاتھ چاوی عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے پوری پڑھا گا ٹینشن نہیں بھائی کہہ رہے پوری نہ پڑھے تو 1000 واپس دے دے میں واپس نہیں دیتا پوری سن او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے پڑھ ویندائے قرآن عمر جو بول دائے ہائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں ایج کہہ عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں عمر عمر ہے عمر دیا کیا باتاں حضرت عمر کے لیے جان دے سکتے ہو سکی انشاءاللہ یا حضرت عمر کے لیے جان دے سکتے ہیں جیل ہاتھ کڑی پکی بات اچھا تو سانتا حالے جان دیونی ہے کہ جنہ دے دیتی ہے بول جائیے انہوں نے بھائی اے انگلی کٹانا بڑا اوکھا ہے میرے وال ویکھی اے پیر چکنڈا لگ جائے نا تے بندے 10 دن پیر زمین تے نہیں رکھ دے بھی میں نو کنڈا جو لگ گیا ہے تے سینے تے 40 گولیاں کھاونا سوکھا ہے بابا بولدا نہیں اوکھا ہے اللہ بھائی تیرے کنڈا لگے تو کم تے نہ جاویں 10 دن میں نو کنڈا جو لگ گیا ہے تے سینے دے اتے 40 گولیاں کھانا سوکھا ہے تینو تیری بیٹی آکھے نا ابا سرگو دے تو راتی گھر آ جایا کر میرا دل نہیں لگتا تیری ڈیوٹی سرگو دے تو کام کردا ہے لیکن تیری بیٹی کہندی ابا نہیں رات گھر آ جایا کر تو روزانہ 500 دا پیٹرول بال کے گھر آ جانا ہے بیٹی دا دکھ نہیں دیکھ سکتا تو تینو بیٹی بڑی پیاری لگتی ہے کیا اعظم طارق دی کوئی بیٹی نہیں سی اللہ دل تے ہاتھ رکھ کے مینوں جواب دے تینو دھیاں بڑیاں پیاریاں لگتی ہیں میں پڑھیا کہ مولانا فرماندن کہ میری بیٹیاں میں ملن واسطے آئیاں عید والے دن جیل دے اندر میاں والی دی جیل تے میری جڑی سب تو چھوٹی بیٹی سی اس میرا ہاتھ پھڑ لیا ہاتھ پھڑ کے آکھیا ابا سانو اے تے دس ساڈا قصور کی ہے ساڈا اے قصور ہے اسی اعظم طارق دے گھر پیدا ہوئیاں 3 سال ہو گئے اسی تواڈے نال عید نہیں منائی ساڈا کی قصور ہے مولانا دی اکھاں چوں آنسو آ گئے بیٹی بھی رون لگ گئی بیٹی نے کیا ہوئے گا مولانا ابا جی ساڈا بھی دل کردا ہے ساڈا ابو سانو پیسے دوے تے عید والے دن کہے جاؤ بیٹیو چوڑیاں چڑھاؤ نویں کپڑے لو لیکن ہر سال ساڈی اماں کہندی ہے پتر اگلی عید تے ابے نے آ جانا 3 عیداں ہو گئی مولانا اعظم طارق دی اکھاں چوں آنسو آ گیا آنسو صاف کر کے کیا پتر مینوں تیرے نال بڑا پیار ہے میرے وال ویکھی انج ہاتھ جوڑ لے ہاتھ جوڑ کے بیٹی نو آکھیا بیٹی مینوں معاف کر دیں میں تواڈے فرض پورے نہ کر سکیا تواڈی خدمت نہ کر سکیا لیکن دی مینوں معاف کر دیں مینوں تیرے نال بھی بڑا پیار ہے صدیق دی بیٹی نال بھی بڑا پیار ہے اللہ تیرا نام رہے گا رنگوی تیرا نام رہے گا روان دوام گلاں کرنیاں سوکھی ہیں نظمہ پڑھنیاں بڑیاں سوکھی ہیں ہاتھ کھڑا کر کے کہہ دینا بھی اسی جان دے دوں گے بڑا سوکھا ہے پر بچے بھی قربان کروانا بڑا اوکھا ہے
दसो तो सही कि एक मौलाना आजम तारक साहब 2 दफा MNA बने, 3 दफा MPA बने। यार तुहाडे कोल कोई बोले, तुहाडे कोल दूर है जाके वेखो तो सही। अज भी उन्हां दे बच्चे 2 मरले दे प्लाट च रहंदे। जेड़ा बंदा 2 दफा MNA बनया होवे, कम अज कम अपने बच्चों को रहने वास्ते तो खुली जगह लैके देवे। गल्लां करनियां बड़ियां सौखे, लोग कह देंदे ने भी ये जज्बाती हैं ते इन्हां नूं छड्डो जी। गल करनी बड़ी आसान है, गल दा पहरा देना बड़ा औखा है। मैं एक मौलाना आजम तारक का नाम लिया है, हजारां आजम तारक मौजूद ने जिन्होंने अपनी धियां बच्चे नहीं वेखे, पुत्र नहीं वेखे। अज हसनैन का वालिद साहब किधर है? हसनैन के वालिद साहब बैठे हैं। हसनैन के वालिद साहब की तो ख्वाहिश है कि आज मेरा पुत्र दूल्हा बनता पिया, मैं वेखा। क्या मुआविया आजम को दूल्हा बनते हुए मौलाना आजम तारक नहीं देखना चाहते थे? देखना चाहते थे। मौलाना ज़िया रहमान फारूकी शहीद रहमतुल्लाह अलैह के कोई बेटे, किसी बेटी की शादी नहीं हुई, किसी बेटी की शादी नहीं हुई। कहां से लाओगे? फारूकी जैसा कोई एक बंदा तो मुझे दिखा दो। कुर्बानी दे के चले गए, तुझे और मुझे पैगाम दे गए। और तू कुछ नहीं कर सकता, पर सीने में सहाबा की मोहब्बत रखी तो इंशाल्लाह रहेगी। बोलो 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 बोलो। आखिरी साथ तक असी सहाबा सहाबा करांगे। करोगे कि नहीं करोगे? इंशाअल्लाह। एक बार दो में हाथ चाक के शहीदा में वादा कर लो, 10 दफा कहो सहाबा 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 सहाबा। ओ पुत्र हलाली, मौलाना आजम तारक की तस्वीर जेल में रखो। ओए पुत्र हलाली, मामा दे जाना फिदा कर दे, उमर दा चंगियां नस्ला वाले हया कर दे। हाय कमी आप दसावण अपनी औकाता, उमर उमर है उमर उमर दिया। और रोजे पाक ते जा नहीं सकता मरदूदे, उमर दी अख दा पहरा अज भी मौजूद है। हुण ते कह दियो उमर उमर है उमर उमर